اس کو جنائے نا کیا کرے ماں تیری اصغر، اس کو جنائے نا کیا کرے ماں تیری اصغر، اس کو جنائے نا کیا کرے ماں تیری اصغر، اس کو جنائے نا کیا کرے ماں تیری اصغر، اس کو جنائے نا چینائے نا کیا کرے ماں تیری اصغر،
Thank you.
Oh,
Hey!
چہنا اس کو چہنا
تم ہے کیسے خودے کہ گھبرائے نہ.